السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أخيرا هذا هذا برنامج كباد راب برنامج مباس كدبر داينا بحضا أما نوري كارس جانل تونا ميديا بنوضا دوت كوم دا تايم إيو أفغوي بوست ميني زيون كفير سايتان بقو جوك تولسو إيدي إيدا ما سنتين إيدا نمارك تايسين كو مهد نغانا سيدي سي مركز برنامج هذا نيلي دا دي أسان مهد سنتين عفوان هوبون حكنا غاني قد كمس حكنا نغاني سين أرك دان ما يبواي ولا جر لايف جيلان يو ناي ماي بواي ان شيغا دا ما ركتي ان شيغا دا اي كارغو يدرا دي ما هان كانا نغدا هاينا رال هادا ايسين دول قادا او بو هندرما سين كو كينين رال هادا هوب ماي بواي ايسين هجيدين ماي بواي ما هاد سنتين شير غريا او ماي بواي ان شيغا دا ودا يوين او كالت او ما ركتي ان شيغا دا لايف كو ستوس اين ان فيرس دا هاينا ورغليا ان شيغا سي او نا ماي بواي ور بحنتن هلان walaan hangali haddii wal kale ma ee mayba waaye aran emergency ee jirta emergency ga mayba waaye alert yar erayaan gaalada mayba waaye digniin erayaan digniin digniin tanu mijeel digniin reer bay dhaw hiraabtina ani daawayn qabsadaasan mayba waaye daawayn qabsadaasan mayba waaye oo ku wala dhayahay mise weerar la hagaadahay ana siin ar hiraabtina la alla weerarki fashilmo mayba waaye in shaqad weerarki dhiway hiraabti mayba leena oo sharow may rumbaki barnaaynaa hi beenglo nagatay hi oo ka weerarka da sheegas weerarka an muwada ana maful yahay ana mahogam yahay wala ana qadkan ahan galahay ana in sheegahay mayba waaye weerarka roogsido hejow anta badan mayba waaye wala madal sheega fashil maayam intiinu fashil ino fadahayna weerar anti dhiimo fadahayna anti la dagaalamo fadahayna anti maaragtay in shaqo wadnu kurkurki jiifatan ma fadaan nibada isaama ingi fada hadda laakiin may basin laha oo ku tumun sahmiignimo walaay ku dambooyay obsi jarta weerar jara dagaal jara abaabulo jara may ba waaye oday mahad lan kale raay mise mahad shub lan kale raay mise general shub lan kale raay lambasa de sun kasaw hadday may basin gudbiyay farmeen oo may ba waaye ana sin lahay tumi koosa markii hayti التيم كما تويد او لفت غران ماي با ودينا سينغاري اس ارغو مس كولون او يو ماي با واي ان شيغادا او يو كديار ياين انتي ان شيغادا يو فداين سيدي وير لانكو سلهاي ما ركت ان شيغادا التيم كون او باي دبر روغ وير كاسين وجيديدس ات سيدي لم فشلي لهاي او ماي با واي دغالك لونكو او ما ركت باي دبر دغالا كودي لنغار لهاي ما دام اقول لك بلنس دي شنت بلنس دي او شركاسي لم فشلي لهاي درادي ويرر اي قاوا ايرن ويرر فولينن دغال قادن ولو انه اوغنا حد ما يبا واي اسكرتي بدن ايتاي لك حساب تماي او هير فدرال هاي تيميل او كوباتي او ناي سراكي لتيول لك دغني لكن ريرو بكيلب يا فد هايان او كنتيو استجابيان الكي او كافور ميل لراي يو ما يبا واي el shaati iyo mayba waaye in sheegada meel gudisan oo magaalada 3 meel ya mayba waaye askarlik aruur yahay walaw askarti aan aftirdi oo aan ka faraxsanayna sadex hadda askarta lan oo kumid ah in sheegi oo usleeyni oo meel sanane diyaari oo ku tumusa howlgala jarana naari meel lin jeedana ma ojiini laakin howlgala jarana naari oo ku tumusa odaymahadaneen qudbay ee meel sanane aruur yahay yalan hayari okay mayba ogaayay lang madaxtooyada ku tirsan sentuse oo mayba waaye in sheegada fermenta sayndire fermenta maet fermenta araga haytan fermenta wal kaleedna fermenta say mayba hayte markii otumi koosa hayti inta may baaye teamka left garan iyo isaraga oo madaxtooyada lanki ashub leeray u sameey baaye in sheegada shirkuhu hoggaamiyay oo leeray may baaye in sheegada si shirka oo nay xamar laha ku abaabulahay bilishanti la ka balansiin oo baydhabo shirkaasay ay fashiliyay may baaye magaalada baydhabo dagaal ku dhiyay meel dagaal ku socda marka ama shir lan kooye maya dagaalkun wadna odaymaha duusaaska baaqi general mahad hoolasee suwad asarki farmeentun ahali oo anasiin sheegahay oo maaragtay hooleynaan ha gore waana lankaan hayn gorahay mayba waaye lan runti ma sheego wali usay laakin hilwiin hay oo shirkan usuk oo maaragtay usuk usukumid hay maamulku ku tirsan
اتهم كوردف تجارين كترسن لكن ولا رالا قلبيان وسون كوهاينا جسمي هان لكن وسكاس بني ميلكاس تنكشرا وانتي وس سيدا وس ميلو سفدا لكاسا فرمنتون هاين غوري ففيري حالا دا قياسي ولا غوكو ففكري مخرب كون هاغوري واي اثر كون اني مشكور سناي حد لان اسكري اوكلات او ميبا واي او سياسي هاين اسكري اريا غروود او تيم كلفت او غران او كوميدا او ودايانا يا هي ويري نيو ماي باي يراي ها دريمناو ميل لنجيد موجي لكن او كتو مسا هول غلا جريانا ناري ميل تافور لراي ينني ارور يهاي هانو كلا ميل ال شات لراي لك ارور يهاي وان اولاي ما هذا نكوس هاي وسي ميل ني دياري ماي باس كدو داي ماركا فرمينتي انا ساركون انا هلي او هايتي باي دابو فوضا اي كسو بيوي سي شركة ام باقل وير اي قادوي ايه اللان كون اسكري وون او هاي ويري ميل لنجيد موجي لكن او كتو من ساهو القلع جرا ليان ماي باي يراي مارك تاين شاك اذا تاينونا اللي هون ان ينودون موجيني لكن او كتو من ساهو القلع جرا ليان وا اسكري مسكين اسكو او daate marka may ba iska dhawday ana booshara waha weerar kaase weerar kalanteen hayna oo la fadahay sheena maalin nuur oo intii weer waa qorshigay oo idamada badbaado konfur galbeed lu weer musharaxaas lu weer musharaxi hor oo maaragtay bay dhaw ma ban roogni dis lu weerri walaay la kadilow la kadili lan kun leh hersan musharaxun musharaxun meel lu kubi hooba meel lu kubi lafta garan qorshigi hor dhaamu suweedii oo hayti انتو زمن هاسكي هيرو دورجتي احمد مدوا عمل باي دبل كسوبي ساز درادي امركا وير رجر قر شجر دغال اجل الارت يجر وان هنغلا هاي ولا سنتي باغدام تومون سهمي ني يدد كل بلن تومون سا ولا يكسي هري همين او مقدو لان وير قاد كرمل تومون سا لكن واك افتينه واك يبري هاي عملو وير واي قاد كر وير سيس دومب ماي بوايه اثر gaabad tiirid madaga wogto iriid dhiyaas iyo nay hiraab salaadiya lagaade saas daraadiye oo ku tumunsa maadaama is diyaariya leer imeelin ka aruur yahay weerar rajal marka walaan hangali weerar ka intuus baagado fadahay saas daraadiye marka may baan ka baaqay teamka badbaado koonfur galbeed iyo musharrax oo maaragtay madaxweynaha maamul koonfur galbeed mudana sheena maalin nuurow lang yo kasaw mes isku tim ee hoobe meel ka jara may ba siin qol soo dhaay intii un gud biidan war bixinta an sheegdan intii oo hundurman sabna hoyo jeefada ay magrab ramado isku jeefadan ogo intii siin hamiinkii jeefadan hamiin hiraba jeedan all saying listening geedo korno ogno laakin may ba waaye intii lu ku ka hadira all ogaada oo may ba waaye lin diyaar garo tumo sahmiin ma askartaas la aruuriyahay wal kalad ma in aruuriyahay lukuyaaba inti maaragta hiraabti hor hasiin ka dheelmadan tumunsa albalmi marka tumunsa marka albalmi mayba waaye lanka su'aalo warsadi oo askariga rasaas way siin gibi yari hada maya hada rasaas mayna siinay yari hoob hada miinumudu maqrab kun ayta rasaas nana si hada balashal dhumaday lanka sta rasaas ta lashal dhumaday marka hada rasaas mayna siyo tumunsa miinumule inta nasi doono male marka tumunsa maadaama albalmi illa iyonay halsa inta rasaas la siyo tumi koosa waa ka madaha aftiina oo intii onay weerar la qaado lagu yaab eedan ku xuma marka lan onay xilwaan qaran ah leh oo labaati afar sa masiibi iyo onay bilay iyo onay dhig iyo onay wal xun lay ka shaqeeyo magaalada roog odaygu amayba waayay in sheegada ilaahay irka ku ridi ad kullay waqtigay ba mayba waayay hagaabada hayasan arag ahay laakiin walaan ka baaqo mayba waayay helugun way hawada jeeda dadku loo hundur lanko oo ana liyaabo mayba waayay lanki eed midoobo leey oo lankun ni daaj yahay it means mahad abdurrahman helwaan waay helwaan qaran oo adey hukumaas eed midoobo may keen sheegay mukooxishoodan magaalada anti la hagaada majeeladi eedan garam garam intii la kaar majeeladi uneen majeelani shacab ku masaakinta anti dabaati linjeysid sadaada magaalada anti la qaladaadan diidas ya uneen diidan dadku ma leeyeen tii habad ka dheedey shalmay geerad aad daraada magaaladu habadan ka dheedey maanta koes iyo hoban niman kaas bay dhawaha galan lahaayeen
ولا ولا هذا لا هاي ولا هذا الفرم لا هاي هبط ما دي لا هاي كريك أوني جيسيال أر أر هاي مجاهدين هاي أمي بواي إن شاء الله هي وهي ميل من أوكر دم ذل هاي أدرى ذاك دم ذل أو كم يا رجع هاي هدنا لباتي أفرسا وذا ما حد ما يبى ليه ما يبى واي هذا مدوبة أسمع إيه وعكر أسمع إلى حد ذكر وشجع والله يلي أذين أيك شجعنا لتا ولا يسكسي أيك شجعنا لتا ولا هذا نكسي أني بس شجعني هرنا عن شجعني والكين كرسن بلى ولا هذا أمس أنتي كغدوب لانكم هذا حكومة هاي أو بيدا بقى سهل ما يمون ويرو كرتو سدك دك همار كحرام ويرو كرتو همار مفيد يصير أو كرتو واي دتكم فير سدهاي حتى أنا كيل هذا لا هاي هجد تلفون در وين هذا إرتا بريء بيدا دجالة كريد فضهاي وير رقاد فضهاي شعب بركة إذا فضهاي مساكن والكدي إذا فضهاي هو بيدا بريء وير كدي مس دجال كدي مس وال كدي هذا نكيك الحساب تمه هنا رونا كأوية أنا هذا ولا شيء هاي لكن مأوية هاي إلنا تاني مدرة راي لكن هو بنا كل هذا أوية مارك لان كل هذا مأوية ما أنا هلفت جران اسكت آف هجي عندك أضاي ما حد أنت رون تلون كشيء جو مقالو مدجاس رون تاني الشيء جو ما سيبه ده لانكو ده لانكو لباتي أفرسك أسكار روري هاي ولا شري هاي ولا ويران ولا دلان ولا حقوبان لانك ما سيبه ده أوره والكست شده هاي أسو ماي ماك أبدا كرو معنا حل بان نمد ولا وسوم ويد يصير بحسانات انتي وصل لين هيرو كرنا انتي لباتي لين جاي يصير كرنا كي ولا كش شيء كواي أبر هذا مدوبي حتى كين شيء جاي أو كين كنا جاي أو ماي بواي إن شيء كذا لانكاسي انتي هذا ماي بواي سدك دك تلاعبون كوس مس أدين لفت جري عملاء تا ماي بواي إن شيء كذا دتكو ولا نيوغا إلي بو كو أدق ده جيك أنا كيل هذا لهاي لسا ما دهايتي حفيز كي كجدوبيا بارلمانك أنا مشغول سناي ما يبغى أن كوار هاي نه لان هذا أي دي كارسي دي أو كرابة تين أو سكورة تين أو ما يبغى واي إن شاء الله دات كي هذا كين ولا لا أو ما يبغى واي إن تي هذا جدوبيا بارلمان نه تكشجع يا ولا واتي أفرسا كرب تيجناي لان كلا دوزين استاف كيك كوزكوميته اوف هاي على مومن او اوف لاي على مومن لارو او نيوز امي بواي اس تاليها اس تاف كو امي بواي اذا مدى تيتا اوز ا او سين اس كوريري تي لانكاس نيس كوريري لكن او سين لانكاسي عدفت او يون امي بواي حرب خوصات كو نحي انتي اس اسكار اس كتلبدي اسكار تشلمي غيرت هدر لكشاني انتي اس كدلبدي ميلا سي لك جوكاي يا اغنو ما شاغو ان لانكاسي مغاجي انتي شاغو مفضو واي ان لان اسكاري اسكارتتي تا اوكوميت وير ديال كو كوميت لانك مركي لي جوك لواي ميل روغي ولا دون فيرياي يا ان ورمي لكن ماي با يرا ان شاغل ولا لو ولا ام حد دينا اسل حد نمدو هو با شاك و هو شاك ياي ها افكا غوبزاي او كوميس بريي مس مدوكلا له شاك حلو جا أسكرت ويش البدلي مفهم أسان وجو سأسان شيء جه هاي مرك إيه من دوبه ده ما يقعدك ده لما كرر هو دروع إيه أم ساكن إيه ده كيل شجع إيه أو قرابة ده إيه ليه لما كوكلة ده وسينه قرابة ده أنت هذا نجده يكسي توه جوجو كاي توه أم يبغى واي قريب بقال شيء ده كتنت أنت أسبس إيه وودي ما وود ميا أذاي ما هاد أو أذا ما يبغى واي حكومة هاي ت أنت مقالة ده بينه وسكسر ولا واتي أفرسا ميل ما بواي ديك ديل من الدوها كرتميا ورسل الله على النبي دوكو ولا سي لا هي ولا نينك دتري ولا سي لا هي ولا نينك دري وابيا بنام ورسل الله على النبي سم ماي هايتي باهو ما بواي الاول بمبوي سما انا ماي هايتي امل درغي غدومي بارلمان الله نغد امل درغي اكل كاد اول كاد اصل كسه لا تليال أو ما يبغى قرطه أو كل جو حماليال هاي إن ما يبغى وياه وركت وهذا سين ده دول فهمو وركت سي لا تليك كويل روي هذا أب لا إن قالنا ما أنا أبون يا بس هذا فلا هاي تأو حد ما يبغى وياه أنا قاعد جدنا اللي كله هذا اللي هذا لو كورنا ما قال لي ده بعتل كتب هذا كتب هذا كورنا بقول كويل لما دول اللي كسي هذا شبهته أنت أس إن كبرن هيك هكين ده يو هذا أب لا إن قالنا ربشنا إن قالنا ما قال قال اسم عدنا بابان يسوب صدق كورت
مرك ما يبغى وياه وما كسكر لان الله ناوي لك ديس ما يدي يقول له الله كناوي دين الله كناوي مرك مهم ده ما يبغى وياه جنرال شو يبريه تشين ما لون نورو مشرح أم مدح وين مامور كونفر قلبات إيه iyo ciidamada badbaadada koonfur galbeed iyo weerare ilaa way ilaa weerare si onay shirka oo bilishan tii dhin lahay us um baagal bil lamad yahay balansanta bariyeena bil koway ciidamada oo bil lamad yahay bayda kooye ma ha ha ciidamada oo antiro amal dagaalmo kor maya oo ku dagaalay gaado leer bariye ciidamada oo intee hadagay بريء بين أبوه من الكاربي بر كم بوني بما يبواه ولا عي نوا عمي ولا عي ميت قبل الدوجي أما أهدى مايا ورجع ذي سيشركا سيلم فشلي هو اللي سينا أضاي ما هذا ويل أضاي ما هذا نعدي حكومات ورئي خاض اللي تو خاض هندوراي تندر مدها حكومة هذا خاض هجيدون تلافون أنت هذا قبسط لفت ما يبواه أضاي ما هذا دس دك دك عن كشك خاف داس ما يبواه إن شاء الله هاف دي هيك عمل ام هاين ميلي فركيت عمل ما اه بوسي داد بلانت انت نبول هذا مونا ايلوجا اسكت تعلم واي الا يونا بول او دير او ديرس هاف دي خرسات الا يونا شانترال انتو هبا دي انت لها كريد هاف دي اش الا يونا بواي مساجد كي ميل او نبت نقل عاسم الله سهر لن نقل ما بواي حردي او ما بواي خونن هکو بلاو ایلا یونه حافظی بول آو می باوای این شکل بول جمع لرای انتل بد بال قصاره زاید ام بذده نمیشد ام بذداس داد کش آب که ول کنگ دو بذداین مرک مهم ده می باوای نه ده هنگله نه قیلیه های هتل لایف هتل کو بهی نه بس دل های اسکو فیلم فیرس دل های تلویزیون وینه گو انتین kale netflix wala ole ro filmank buhan anti kalan lugaga iskor saardo film fiirsado falay laakin walaan an qayl yahay energy in ku bahahay may aragahay masiibada la abaabulahay aragahay walaaliyalo inti bayda baad dishalay geerad wal kanaga ti aragdan lanki lafta garan in harbi ay han dagaalmay meel u susuru ñu lu fesan ka dhajar uso daba jahan haysa lafta garan uso ان دجال ما باسوكا كذي ذي وسلم باب أي لس نس كنوس إبر نعتي أرجع عشان شل مي كيرد مسافر جه سيندكي لفت قرن هاني كي جاي قاعد همار قصدي ونجي هرتب ما يبغى واي إلهي ما يبغى واي أذور كذي نافع هاي جرنا هاي أو أيوب لراي أو أفرجر كهاي أو ما ركتي إن روك سدان لانكي بازوك فرير جاي لوكو جلي اونوجي حتى نهرس ان لها دوا انتيوس اوسو حمر اوناي داوايدو اوسو لفت غران لان نهرس لم اه مارك ماي باسين شيغاي ايدو ميدو بريي هو بيد ابو دغال كو دي هكو ورغليني مهند رهايت هجيد حفيز كي كارلسون اسكارتتي تا حد الله هذا لاي وربحين سياسي واتو ماي بواي ولا وربحين ترى اللي إسيائين وربحين أو كلام هاينا لأن كهرباتو ما ده فيسك هكتونتي أو إسكورير هايتن أو ما يبواي إن شاء الله لأن كولي ما يبقى إيم بلن قاعدة يو أسكري جا أرجع هايتي كولي وربحين ما هقرن ما يبقى إيم بلن قاعدة لأن كأيد كار جا إنتي وسا إيم ويديو هاي إن ما سبارة دون أو كنا قطعي مس هرباتو نا قطعي أيد كار جا كين ويديو ياري سكست هاتو مركب مهم ده مات دجال مفدان شعبكم أين تروي جنرال مهد لانكل لي جنرال شوب دقال كروجي مارك ما يبسين كباقي يسين انتي مارك تولاش الكورسيد او كتو منسا اللي بلنسيني انتي مارك تولاش لغا ووانين واي دقنين واي سو ولو نفضانا مارك ما يبواي كريمنالا نغداس او داي مهد فورتو بحايتي سين نغداس dadka masaakiinta ee shacabka aan qaxiyay am dibaatooytay oo meeba waa in sheegada harbaga ee dibaatada wala ku rooji warkin hoos ee helahay warbadan ah hantin ah helahay laakiin warbadan qarayaan dadka mayba in malayaan la masiibo la sheego ogu raantu wala ku shiraay niman ahay weeran oo reer lafta garan ah oo niman ka madax tooyde oo basalo mayba yaray kiki kiki
لفت قرن ما ركت إن شيء هذا ولا دي بهاي أو هذا معلومون أو دت كونته أون أحسن لين سو بياني أون غانتو هردان أون لين أون كهايني أو أون ماي بواي إن شيء هذا أون دت فيل ملا ياني أون رجالس ياني أو ما ركت ميركاس شكو كسيني يني كبرن هانو هانو بورا هذا مكشر أيام ما ركنا هي لكن أون سويلن أو سويلسن هي هذا لا هاي أمبا مركز ما يبايره هي، هرتوا ولا يو إسكو ولا هايان، أسكرك أبن لاي ماها، سراكي لونا لكو هاجي يري هذا، والأسكري إيه، أو ما يبا واي ميلو سنجد ميل كلام كسان لاي ميلها كره هانس نو نكشة جاي سلانا يري، لكن لانكيبو الفهم اللي هاي، سركالة هديك هلين توبا قبل، أو مجاجس أو بيلسي شيء كده، هو كلام فرق البيت بعد كارك دو، كبت ولا يسيا يري. دم الله يري أنا كلي هوبو oo ma aragtay askar qaran lahayn oo meel kale lan bedeloon askari hadal madiido kor isku bahay hooyo roogana mayba waayay ana faa'iido miin haayan hooyo hooyo bahna ana ulays miin haayan ana warwareere miin haayan ee laakiin ma ana hadalku si in kanag nagaay may bahay wala ne munkun kibireen oo maalmo ugu noobay isku aruuri haayan may siin hiri kor may siin weelo kor ee ma aragtay walay unin naxriis noo bardan laakiin ku shilaayaan ay yari haye may ku shilaayaan لان آنها حال هدی قل، آن هضمه، آن بیدم رو، مم کامفر به بیت رو، اسکری اهل ها بال ارگد، کبته هستی ول آسیا یاری. هی زیم با مارک تی زیم رو گنا، و اب سیل شگه اهن میسوبیان، ها اونو دیل شگه اهن هتا میل نارد کردنه یاری، ایلا اونو مامور کو اونو مارک تی اونو هم کنن گذان، مثل می با وای اونو بنان کو اونو بهان. هی ها تو ارد دملا. هذا مارك مارك مهمة دمائي بواية ولا عكسه لون شاك شاكيس فهاي أنا مهمة دمائي بواية جنرال مهد هذا الدجال كذا أبا بقوله هيت شركة باجية هذا لا ت مصيبة هذا كباقة هيت مي بواية إن شاء الله كرو half task صار ده half دوم مي بواية ميلشر مي كيرت إذا أنكو أنا إذا أنكو بذاس أنا استراتيجية هم ميل أبا بليشن ك أو half دوم كسي دكان زايد أم بدوم حافظ اسکاره رئیسیم و اسکری دگمو. مارکم ای با کایرلا های شعب کم مساکن دایسیم ولی نیم قبلا دانه گیگن کدیدن هلوان ها بس میکی بد باد و هلوان نمود او کم ای با لسوبی آکره هلوان ندو مس آدیاب خو او می با وای اسل بیلا ها کوچید او می با وای لدور می همه روگان انتیو لیشی گدومیا بررمان کلن جی حسانه دکل نگانیال کایر کار. ويك بدل الكور مركز كده محكمة له كسارة إنك فانتو هل بان على الهير كور ملا إنك فانتو مهم ده ما بواي أنا مرك ور حرب حرب أنت اللي روجي أفر لك شال به نظام لك شال به شرع لك شال به لما بال مدوبي هدرر إسكو سيدا بيدبو أفرت بال ما ده وينه يوني ما سلادة كويان أمين مدروري وشهي ويو دت بدن على الجبة ولا يقدم بوي ما يبواي شيء كذا نمكى معارض ك شنتي بلين لتها قلائم تعرفين الناس دياري هاي ما ينك فانا يلانك ولي هرابتون أنا في شيء كهاي لحدون هلوان أو لسك هلا أو بقول كيف بقول أنا لفت غرين هايس وركز جد بوي ليه أبو شرب لحدون ما ما يبري سقال ليش أتبوس هايس ده يهفظو I don't care والله ما أقول لكن لفت غرين وقت جاي دمار مع السلام مدكورني مجر دورشل ما تهقلوي مركز كاستا هاتو مهمة دي ما يبغى وياه حتى هنقالي أنا قد كان كناقد أخياري إذا مدوه هو بندره هندور مدن تلاه كو كي هذا يما هات أول أسكر أروري هاي أو ك وير رقادي شركة دبوشي سين تفشلة وسلي أنت ما ركت إلا الله هذا وسلان كاسي هل هذا الرنتو إنشاق ولا يبغى دو كده أنت يوسف مسؤول إلا إنشاق أرينيو بتبعد إيو مشرح شيء ما على نوره يون أو كتب منسال ما ركت برلمتات لدرجة أرتن أوجاتن هندوراني ما ركتي وين سيري سين أرن دكتك كلا ده شعب كي مساكن تاني سين إلى هاي مي بواي سين بدبادي ميل كلا ده عن حسن وأنا ما ركتي سين ثير ما مو ملا لكن القرآن كيسكو آخر سيدا يدوب إن تك جرتن حالا دللا كشال بحاس إن تاسا سين رجاية هو بو ما ركتي سو أنا فضا هاي إن أنا قطن الحمد لله إلى هاي بلاين ردن ساسا إيدن كرجوينا خوب بلای دیدن ما به وای مسئولیت آدای مهت انتله حکسی هر دی هاین ولی اون حتی انشاگه هاین آون ما رکته هم کدیگه هاین ما به وای انتی ولی قبل کیهولیوس ود انتله اوجاتم
هو ده هي مارك أنا شغل مكلها إنيه اللي بان هاي لان إرنا إنت هسي يا مارك تي سينك باغ هاي سين شيء هاي مارك نبدنا وده دعس شرعنا وده دعس نظامنا وده دعس إللي أسكسارنا ده معقول ما أنا كلام جرت أبا إن إلهي ما هتي شكر له لانكم أنت كجر آسى وذايك وسنا وا أنا يوسف أمير أنروران هذا كوار هدر حرف أورير بادية بكرة ويد أو سين هكورة ما إسكتلاو مين نو حرف كون رير مقالة أقدا مارك إكدل وسمين كدلون تيار لانكيا وابي نو بكرة كلا إلين دكس ده الله إله هنگا ده يري أبا إي إلهي ما هتي شكر له ولا كيات أنا مقدار كورا أنا كده اللي مير حدر رير بير لري نو لانكي أما تيوس لانكي استير فيو ولا كدلاو لفضاي وصل لي لدي إن كنا كي مارك هذا ما يبغى واي سين سلامة مهمة ما يبغى واي إنتي لين دقة إذا مدوبه أذاي ما هتوصل لهذا نمبر وان نمبر لام نمانك مشاركين إنتي هندرم أن سرنا مارك تيو كتو منسا أبغى دجال جر كت كحدر أنا لو كديكتونا نمبر سدة ما يبغى أمبارة ما يبغى واي لانك أي دكار الدولة ديت ويل إلا بريتي إنتي أنا شانوس كده أي دكار جاي أي دكار الدولة ديت ويل لانكي أو ما يبغى واي وسين إسكو المادر تهاين حفيز كقدومي هبرمان ككشجع جاي أو ما جاي جي اللي راي فلاي على مومن اللي راي إنتي عادفتي ولا جي حضور حسك قلا فين أو هوس هوس أوس هاي لانكو أي دكار أو هير دولة ديت أوس هير قدومي أوس ويل وسو أو ديسن أديك سلو جانت كو كفاية ديسلو أسكر ملتر إلانكي أو ولا كهاي لكدر أجين أمر ميري لك أجيم إلانكي أو كلو كياب أنت إسبتال وسجيف إيد إيد أنك خما والأجيم هو بكساسة ما يصير غير الهاي لانا بيد ودت كده بهاي هلوانة أو أي مهد ولا رو لانكو سجى أو مارك تي مصيبة أو متوك شجى سجى أجيمة لكن دت كم ساكن تي حفيز كده لانك أنت كشجى أيدي كارلسي أيدي كارك وين للتحجيليا أو احترامتم أي دكارك قدوميها ما دام أوسوسي أمتلك احترام هو بكلت إذا مدو هو متبين تاني شاك داي أي دكار بلان أنسي داي حفيز كان لان أدهك سلامة وأي جرناي لان تتكرون البابك كوذي روي هو بكلت ماها لان كذا أي دكار هذا سيد فضلا أن حفيز كان مهنجيدو أي دكار نمقوفة دهايو لكن ولا أن إدبا هايو ماي بأه لان ولا الأه أدهكي لشاكي هكين أولولي أو ماي بواي لان كلت انهاين حتى iskureer etin hada muur lan eraan hata shirmoow ada keelaas aan warbixinta nahay oo ay dikaarada sidii nooc kasto ada kasiida muhiimada ay maayba waaye shirmoogna ma ka ixtiraam ma ka arahayaan hada mana maana ka ixtiraamna ma ka raw lanki ay dikaarka ada sidii oo xafiiska ay ku tirsanyaad erti xafiiska anti ay dhagal kor lan ay dikaar oo xafiiska ki ka ahaysan xafiiska hata ay dikaar jeenti kal dinyele ka alay xafiiska la dal ka alay lan ku hata wajishay way kasoo hata mayle لكن لانك كسر ريركة وريجو كل نسكوا هذا كسران لكن لانك وسيس غازين كابس كورة انت هذا كويل قدرت كأجين عمل وس وس ان رينج هذا ما يبغى واي وسوق مانغالا منتي ميلس يروغو والرينج هذا سوم عدا ما أركت أي كده ديري سوم عدا هرتة ما يبغى واي إن شاء الله بعد في فلكو ده هم أركت هرال لنسيح الله يهاي سوم عدا ولا وريابو يا كلها دتك هنس دواي لانغوين سكويل لانمسؤول سكويل odaygaas oo masiibada oo baydhabani ku doon hanoo qabay lanka walaal ka ay oo na bariyay an ay digaar geena sugahayo ana sheena doon noho bilahay raal kanaga oo oo kaada ajinti oo arinyoga ajimen ay digaarka da sidi hiraabtinteedan weerta ay digaarka ku naqsoo mardan baa ka salaagnay hoob kale lan adakeen koy hanoon ba ma arooda ka teeguru meemlihi oo mayba waayeen sheegada oo ad wal hasiyaas meemlihi أي دكار جاي هاي سلو ميل هقلا ومت أرينيو بريسكس كل عام وما يكون فلاس أرينيو إمان ماركتي ما والله فوانا ماركتي والهم أفكانه كبياسة سكست ها تغيرك شين رجع غيري ولا كعزبون هذا إسل دريرنا وكنت منسا ومركو أنا يهلق سوماليا بلنتات إلهي منير مركو مصيبة إلهي ميلو كلت نوقاتي إلهي مار أوه رال هذا رال هذا نفت قرينا حفلة كلت أبابل ذهي ما يبلك أبا أقوله هاي حمر ما يبل ويدي هاي بلانسور الليل ويدي هاي بلانسور الليل ويدي هاي أنا يملك نيكل بلا ما يمرك كت كحذرة السلام عليكم إنج يورم بالك ولا لما يوم يكون فداي جبلو يدرات يكون فداي أو فلدس رومي تيدي كلمة فداي جبلو أورير بيدو وضشان يفداي
قبلون فضاين مبا أنو فضاين أفلط أو ميجر تمدح بين عبدالسيز اللي بتاجر هاي أو أنو كل ياس من غرض المقدشة تيدا كلنا ما يكون فضاين قبلوها سي أفلط دا سي أضا ميلا راي مشال كيدا ما فضاين إن تكون مؤارد من غرض المقدشة رهم قايد لي هايان إني وارتسنا أفلطون ميلا راي سبيل أول قوضي ميلا كسر وقوضي مركوم أفلط دا سمي فضاين إن مغرض المقدشة ومدح بينا ونكو بتاجرنا وبا فرنتوار بين جواب إن شاء الله فرين تا واشرو كين جواب هاي مو بلد ان كد حجرنا اي ولا ان كد حجرنا ايدو ان كد حجرنا نو حشوده مسؤولين اتين لواتي فرسا ما ان نار اي هدن ولهم لي شيغسن بلا اي لي شيغسن ولا اسك دراسن بلا ان صورت لا تتوسن ددير او غغدودن او شدن هنين ويدي دتكون معارضك همرو غي لي هايا يكنهين فضاين ورسل الله النبي ما حشوده مؤارد ما يبواي بلا ور خورت لان على دو دو ديس ماي ديغو لري لفت غران ولا جي ولا امه مساكنته او مارت او هولاغي له اروري بين بين اك ليده هاي لان هو بد ما جي لان بين بد ان لي لي وليري حسين اوا حد ما يبواي حفله دا انجليزك كسو بي ليره اي ما من سو بي اني بوغ لكن هو سوبر بوسل كاس سجلس هي خنتون كون لين هورلون كدره مجر حفلت حفلت او وين قشدان على لكن سو بيو مارك سو بيان مدا وين ليلى ره هي خطر ميا ها هل سمي ورسل الله على النبي حفلت ما بي سين سو بين بلانتي سين وير دي تن فلا هايتان كاتك بلانتي شدن سي شيغا هايتان بلانتي شدن لبس يو ليرغا هايتان كل جو معارضو كل جو انا جوكت ولا سو هشودا اوددكين هشو اوددكين اوددكين ريبدا افكين ريبدا او ماي بو واي نو هشودا فيصل لا يا ورغاي او زين بلان اروريو وري نو دافا امان نسيا نو دافا امان نسيا فيصل دا ودين هشو ودين كجرت هو فلاسون هذكين شدنو روغا بلانتن امان نسيا بلانت شدن معارض ومعارض اللي جرى قلبك معارض او كو اي الي لبسك لا ان ارق دن مركا هير لفت كران ولا يسين سوب ساسان يسين سيغورن سوب ساسان اسكبوكيا لانكون حتى ما جاي يمشي شيئاً، لكن هو بيوس حفلة أبابولها هاي مرتان بنا ده أتكلا لا أتكلا لا كهاي، أتكلا لا كهاي، أتكلا لا يم مغالا كهاي، أدينه أقدا وسأ، ما جاي كم شيئاً، أتك أوك هك دير دون، لا لك كسوه هكين شيئاً دون، مغال كده أوجا يتيه هاي، والله ريت لي وجي شيئاً غير ينوض، هذا هذه هكين فسحه، روك حفلة دون عمر تلان كون دي اكس باير كه برست مول كاملان دي او ادني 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 دب ود نو داف او نو داف واي ادني نو داف دون اذا ما سنتين مركا والكل ده هاي ادنا حق وكم هندرا سام الله همين فيل هبني ير حسين هوا قدومي ما لحد يدي معلن كيم سين سلام هاي غيري كل جين سلام انتين هبني ير